وجب الاحترام آل نبی، اولاد علی، حضور قبلہ پیر سید بلال شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، و لائق صد احترام معزز و مکرم سامعین ذی وقار، دعا ہے کہ خلاق عالم سوہݨی محفل اپݨی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے۔ اور اے وی دعا کرناں کہ خالق ارض و سما اساں ساریاں دا ملواݨا قبول و منظور فرما کے قیامت دے ݙینہہ ذریعہ نجات بݨائے۔ جنہاں دے ایصال ثواب لئی اساں سارے جمع ہوئے، دعا کرناں کہ خلاق عالم انہاں دی کامل بخشش فرما کے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات ذی وقار، میں خطاب کرݨ دی غرض دے نال تے نہیں آیا، حاضری مقصود آ کہ شاہ صاحب دا حکم ہے، دو محبت دے جملے میں آپ دی سماعتاں دے نذر کرنے۔ تھوڑی دیر واسطے تمامی حضرات دی کامل توجہ دا طلبگار رہساں، کوئی لمبی چوڑی ڳل نہیں کرنی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عظمت اور آپ دے مقام دے حوالے نال محبت دے دو جملے میں عرض کرنے۔ قبلہ شاہ صاحب نے محبت رسول دی ڳل کیتی، میں بھی محبت رسول کہ صحابہ سرکار دے نال کیویں محبت کردے ہن، صرف ایک جملہ عرض کرنا ہے۔ حضرات ذی وقار، اللہ نے حضرت آدم علیہ السلام توں لے کے ایں دور تک جتنے انسان آئے اور قیامت تک جتنے انسان آسن، اللہ نے ایک ضابطہ بݨائے، ایک اصول بݨائے، ایک قانون بݨائے۔ او ضابطہ کیا ہے، اصول کیا ہے، قانون کیا ہے؟ کہ اللہ نے ہر انسان دے جسم وچ خون رکھا ہے اور ہر انسان دے خون وچ اللہ نے بدبو رکھی ہے۔ چاہے کوئی عام بندہ ہے، جسم وچ خون ہے، خون وچ بدبو ہے۔ چاہے کوئی ثنا خوان ہے، جسم وچ خون ہے، خون وچ بدبو ہے۔ چاہے کوئی قاری ہے، جسم وچ خون ہے، خون وچ بدبو ہے۔ چاہے کوئی عالم ہے، جسم وچ خون ہے، خون وچ بدبو ہے۔ چاہے کوئی پیر ہے، جسم وچ خون ہے، خون وچ بدبو ہے۔ مگر دوستو، جدوں واری آئی تیرے میرے لجپال نبی دی، امت دے غمخوار نبی دی واری آئی، امام الانبیاء، رئیس الانبیاء، خطیب الانبیاء، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی واری آئی۔ میرے ول تساں ویکھݨا ہے، میں انتہائی مختصر وقت وچ دو محبت دے جملے عرض کرنے۔ سڄے کھٻے نہ ویکھو، انشاءاللہ سامان بھی آ ڳیا، ختم بھی پڑھنے ہیں، توجہ کرسو تے ڳل سمجھ آسی۔ حضرات ذی وقار، جدوں میرے آقا دی واری آئی، اللہ نے ضابطے بدل ݙتے، اللہ نے قانون بدل ݙتے، اللہ نے اصول بدل ݙتے۔ ہر انسان دے جسم وچ اللہ نے خون رکھے اور ہر خون دے اندر اللہ نے بدبو رکھی ہے، مگر تیرے میرے لجپال نبی دے جسم اقدس وچ اللہ نے جو خون رکھے، بے مثل خوشبو رکھی ہے۔ اللہ نے بے مثل خوشبو رکھی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے جسم اقدس وچ جو خون مبارک ہے، اللہ نے بے مثل خوشبو رکھی ہے۔ میں دلیل ݙیوݨا چاہنا، بس دلیل سݨو تے اجازت چاہنا۔ تیرے میرے لجپال نبی نے امت نوں طریقہ علاج سمجھاوݨ لئی حضور پچھنے لوائے، پچھنے لوائے۔ پچھنے دا مطلب سمجھدے ہو؟ پرانے حکماء، پرانے اطباء، اگر انسان دے جسم دے کسے حصے وچ کوئی خون فاسد پیدا ہو جائے، سادے لفظاں وچ آکھاں کوئی گندا خون پیدا ہو جاوے، مختلف طریقے، کجھ کٹ لا کے خون مبارک، خون ٻاہر کڈھدے ہن، کجھ کیڑا نما جانور لا کے خون ٻاہر کڈھدے ہن۔ اڄ دے جدید دور وچ جدید طریقہ آ ڳیا، مگر یاد رکھݨا، تیرا خون گندا ہو سڳدا ہے، میرا خون گندا ہو سڳدا ہے، زہرا دے بابے دا خون کدے گندا نہیں ہو سڳدا۔ سرکار کیوں پچھنے لوائے؟ امت نوں طریقہ علاج سمجھاوݨ لئی، اساں غلاماں نوں طریقہ علاج سمجھاوݨ لئی سرکار پچھنے لوائے۔ میرے آقا دے جسم اقدس توں خون مبارک نکلے، ایک پیالے دے اندر جمع کیتا ڳئے۔ صحابہ دا جم غفیر ہے، صحابہ دا جھرمٹ ہے۔ تیرے میرے لجپال نبی دی نظر انتخاب اٹھی ہے۔ ایک حضور دے صحابی ہن جنہاں دا نام ہے حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ۔ قبلہ شاہ صاحب بھی میرے توں قبل انہاں دا ذکر خیر فرما رہے ہن۔ توجہ کرنا، حضرت عبداللہ ابن زبیر، میرے آقا نے حضرت عبداللہ ابن زبیر نوں اشارہ فرمائی کہ قریب آ۔ جس لے قریب آ ڳئے، میرے آقا فرمائے، اے میرے خون والا پیالہ لے جا، اس نوں کسے محفوظ مقام تے دفن کر آ، کسے چنڳی جگہ تے دفن کر آ۔ حضرت عبداللہ ابن زبیر سرکار دے خون والے پیالے نوں چائے، مسجد نبوی توں، مدینہ توں ٻاہر آ ڳئے۔ ہݨ میرے ول ویکھیں، میں ݙسݨا چاہنا کہ صحابہ میرے آقا نال کیویں محبت کردے ہن۔ اللہ دی عزت دی قسم، میں اس جماعت صحابہ دی ڳل پیا کرنا جیندے بارے کائنات دے رب فرمائے، رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں اللہ انہاں تے راضی ہو ڳیا اور اے میں اللہ تے راضی ہو ڳئے۔ میں اس جماعت صحابہ دی ڳل پیا کرنا کہ جیڑھے میرے آقا دے ہتھ تے ہتھ دے کے بیعت کرن۔ کائنات دا رب فرماندا ہے، ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ فرمایا، محبوب، جیڑھے لوگ تیری بیعت پئے کردن، اے تیری نہیں، میں اللہ دی بیعت پئے کردن۔ میں اس جماعت صحابہ دی ڳل پیا کرنا جنہاں دے ہتھاں تے ہتھ میرے مصطفیٰ رکھن۔ کائنات دا رب فرماندا، ید اللہ فوق ایدیہم، محبوب انہاں دے ہتھاں تے تیرا نہیں بلکہ میں اللہ دا ہتھ ہے۔ او شاناں والی جماعت، او مقام والی جماعت، جماعت صحابہ۔ سݨو کہ صحابہ حضور دے نال کیویں محبت کردے ہن۔ حضرت عبداللہ ابن زبیر سرکار دے خون والے پیالے نوں چائے مدینہ توں ٻاہر آ ڳئے۔ چلدے چلدے مدینہ شہر توں ٻاہر ہک دیوار دی اوٹ اچ آ کے کھڑے ہو ڳئے، دیوار نال لک کے کھڑے ہو ڳئے۔ کوئی مرد ویکھݨ والا نہیں، کوئی عورت ویکھݨ والی نہیں، کوئی نبی دا صحابی ویکھݨ والا نہیں، کلے دیوار دی اوٹ اچ کھڑے۔ ہݨ توجہ، کسے ویلے حضور دے خون ول ویہدن، کسے ویلے زمین ول ویہدن۔ کسے ویلے سرکار دے خون ول ویہدن، کسے ویلے زمین ول ویہدن۔ میں آہنا عقل آکھیا ہوسی، اے عبداللہ ابن زبیر، سرکار دا حکم ہے، سرکار دے خون نوں زمین وچ دفن کر، واپس نبی دی بارگاہ جا۔ مگر عشق آکھیا ہوسی، اے ابن زبیر، خیال کریں، اے کسے عام بندے دا خون نہیں، اے زہرا دے بابے دا خون ہے۔ اے سرکار دا خون ہے۔ ہݨ توجہ کرنا، عشق غالب آیا، عشق غالب آیا۔ اڄ دا کوئی بندہ ہوندا تے شاید اے سمجھ کے زمین وچ دفن کر دیندا کہ معاذ اللہ سرکار وی انسان ہن تے اساں وی انسان ہاں، سرکار ساݙے ورگے، اساں حضور ورگے، حضور ساݙے ورگے۔ نانا، میں اڄ دے کسے مولوی محدث دی ڳل نہیں پیا کردا، میں نبی دے صحابی دی ڳل پیا کرنا۔ عشق غالب آیا، حضرت عبداللہ ابن زبیر نے سرکار دے خون والے پیالے نوں لباں تے رکھیا، پی ڳئے۔ سرکار دا خون مبارک پی ڳئے حضرت عبداللہ ابن زبیر۔ جس ویلے خون پیتا نا، ہݨ میرے ول ویکھیں، خون مبارک پی کے واپس آئے۔ میں جلدی پیا کرنا تاکہ جلدی اختتام کراں، توجہ کرسو تے ڳل سمجھ آسی۔ حضرت عبداللہ ابن زبیر خون مبارک پی کے واپس آئے، راستے سرکار دے صحابہ ملے۔ صحابہ ملے، صحابہ نے سوال کیتا ہے حضرت عبداللہ ابن زبیر توں۔ سمجھدار حضرات بیٹھے ہو، پڑھے پچھے آلے بیٹھے ہو، تعلیم یافتہ احباب بیٹھے ہو، سوال بݨدا کیا؟ سوال اے بݨدا ہا کہ صحابہ پچھدے، اے ابن زبیر، دس سرکار دے خون نوں کس مقام تے دفن کیتے، کیڑھی جگہ تے دفن کیتے، او جگہ چنڳی ہا یا نہ، جگہ محفوظ ہا یا نہ؟ سوال تے اے بݨدا ہا، مگر نبی دے صحابہ جیڑھا سوال کیتے، توجہ کرسو، نبی دے صحابہ پچھیا، اے عبداللہ ابن زبیر، دس، هل وجدت طعم الدم؟ اے ابن زبیر، اے دس، سرکار دے خون دا ذائقہ کیسا ہے؟